اسلام عليڪم دوستو ڪهڙا حال آهن اٿي ويا آهيو ستا پيا آهيو سنڌ وارا جاڳن پيا اسان ته با هتڙي هلون پيا اڃا رات لڳي پئي آ سفر ڪٽيوسين رات جو گهڻو سو هن مهل جيڪو آهي بيٺا آهيون سائين ائين سمجهو ته جيئن هائي وي تي ڪو سمجهو سپر مدينا هوٽل تي بيٺا آهيون بريڪ پيا هڻون ڪا ڪافي بافي پيون پر هاڻي اندر همراهه اسان موڪليو آ هڪڙو ڏسون ڇا ٿو ملي ابا ننڍا تون ڇا پيو ڪرين هتي ٻڌا ته سهي ڇا ائين ٻڌا ته ڀڻا دوست سڀ ڏسن پيا توکي اسپين گهمڻ آيو آهين ڪٿان کان آيو آهين تعارف ته ڪرا ٻڌن ته سهي ڀڻا سنڌ وارا به جرمني مان آيا آهيون جرمني مان جي جرمني ۾ ڪيئن موسم سي به آهي نه جرمني ۾ ڏاڍو سي آهي ها جي چلو چلو بابا هي اسان جو پڦاٽ آيو آهي گهمڻ ۽ هتي جيڪو اسپين ۾ سو اوهان ته ڀانيان ٿو لڳي ٿو ستا پيا آهيو سنڌ وارو سنڌ جا دوست ستا پيا آهن بابا هتي ته اڃا رات لڳي پئي آهي سي به ڏاڍو آهي سي به جو اهڙو سي کنيو آهي جو مڙ گئي جيڪو آهي دل ڪري اندران هڪڙو ڪوٽ پاتو اٿم وري اندران ٻيو وري مٿان هي جيڪيٽ پر بابا سي سٽي ڇڏيو آهي سي ڏاڍو آهي بابا تان ڏي ڪيئن موسم ڇا ڀلا سج نڪري آيو يا اڃا ها مولائي اشتياق تون جاڳين پيو نه سمهي رهه سمهي رهه پٽ تون جي عمر سمهڻ جي آ با تون ايڏي جلدي ٿو اٿين با مولائي ڇا جو مولائي آ ٻڌا ته صحيح ڀلا لاهوت باهوت ڪيو اٿئي نه لجپات راء مالهي ڪهڙا حال آهن ڀاء خوش آهيو اٿو ڀلا سنڌ وارو هاڻي ته اٿو سج اڀري ويو اٿو اڃا ڪيڏي مهل اٿندو توهين سج خاشو اڀري ويو آ اسان ڏي ته اڃا رات لڳي پئي آ هي اسان جو ڀاء آيو آ اسان کي کڻي آيو جرمني مان ابا ڪيئن آ موسم جرمني جو دوستن کي موسم ته ٻڌا ڀلا جرمني جو ٿڌو آ ها برف باري هلي پئي برف باري پئي هلي فل ها هتي ڀلا ڪيئن مٽياري ۾ بيٺا آهيون ڀلا ڪو مزو اچي پيو ڇا بلڪل سي آهي مٽياري ۾ نه هتي ايڏو سي نه آهي هتي سي ڪونهي هتي صحيح آ نارمل موسم آ ها زبردست زبردست هاڻي بس دوست اٿڻ وارا سڀ ٿي ويا لڳي ٿو سنڌ جا دوست به نڪتا آهن سج ناهي نڪتو ڇو وا ست ٿي ويا آهن اڃا سج ناهي نڪتو ڇو صبح ٿي وئي آ الحمدلله جيو انجواء جانا مهربانيون ڀاء خوش آهيو ڀاء اسان جو رات سڄي سفر ۽ هاڻي جيڪو آ سفر اڃا به اسان جو ڪجهه فجر ڪي نماز پڙھ لي الحمدلله واھ شاءالله حافظ صاحب زبردست دعا حافظ صاحب دعا به ڪندو ڪر يار سڄي ملڪ جي لاء اسان جي لاء به اسان لاء به دعا ڪجو اسان جي فجر نه ٿي آ اڃا فجر ۾ اسان ٽيم آهي جام سو هي ادا اسين ته ٿر وارا سوير اٿندا آهيون ها ادا بس راڻا بابر راجپوت وڏيون مهربانيون ها اسان کي ته وياسين مهمان کي کڻڻ بعد ايئرپورٽ تان وري جيڪو آ مون چيو ڀلا هاڻي دوستن کي ڏيکاريون رستي ۾ آئون به سمهي رهيس پر مون چيو هاڻي ٿورو ڪٿي بريڪ هڻون هاڻي ائين سمجهوسين سپر مدينا کوسا هوٽل تي بريڪ هنيوسين هاڻي هتي آيا آهيون سي به لڳو پيو آهي ڏاڍو پيٽرول پمپ ڏسو ٿا هتي ته پيٽرول پمپ ته هتي پيٽرول ڀرڻ وارا هوندا ئي ڪونهن پاڻ پيٽرول ڀريو اچي سو بريڪ هنئي آ هتي هي مارٽ ٻارٽ آهي پر اهو بند آ شيشا ويشا بند ڪيو ويٺو آ اسان جو ٿورو بريڪ هڻون يڪو سفر ڪيو آ يار جام سو اوهين ٻڌايو موسم ڪيئن آ سنڌ جو ڇا حال احوال آ دوستن جو ۽ سنڌ جو موسم ڪيئن آهي سيارو ته لازمي جيڪو اچي چڪو آ هتي اسان وٽ ته هونئن يورپ ۾ جيڪو آ سي آهي تمام گهڻو ۽ رات جو هي به ٽرالا سائين بيٺا آهن هي ته هي ٽوٽل يورپ جا ٽرالا جيڪي آهن اهي به معنيٰ رات جو بيهن ٿا هتي هاڻي فرانس جا ڪي پرتگال ڪي جرمني مطلب سڄو هي هي جيڪو روڊ آهي اهو سڄو هڪڙو هب آهي هي توهان کي مان پريان روڊ ڏيکاريندس اهو مين جيڪو فرانس کي ملائي ٿو ۽ پوري يورپ کي ملائي ٿو يورپ جا ڪافي علائقا پاڻ ۾ ڳنڍيل آهن ۽ روڊ جيڪي ڳنڍيل آهن سو محسوس نٿو ٿئي توهان يورپ جي ڪهڙي به ڪنٽري ۾ وڃو ملڪ ۾ وڃو توهان هتان وڃي سگهو ٿا مطلب هي پاڻ ۾ هنن جا رستا جيڪي آهن گڏيل آهن سو ٿڌ آهي ڀاء ٿڌ آهي سائين رضا محمد شاهه چئي ٿو ٿڌ آهي ڀاء حافظ اقبال صاحب سائين وڏيون مهربانيون روشن علي چانهه پيو سائين هاڻي چانهه ته پيون آ سنڌ جي چانهه ڪٿان ڇڏيون پر هاڻي ڇا ڪيون هتي چانهه ملي ڪون ٿي سو بس هاڻي گاڏي کي ٿوري بريڪ ڪيون اسان جو ٿورو لتون بتون سڌيون ڪيون ڀاء سو بريڪ هنئي آ گاڏي کي هاڻي بيٺا آهيون بس وري اسان پنهنجو پائلٽ ويهاريون گاڏي ۾ پوء وري سفر ڪنداسين يهان ڀي سردي ڪي تشريف آوري هو گئي هي ها سائين بلڪل سردي ڪي آمد تو آمد هي اور سردي تو اس وقت آ چڪي هي سنڌ جا حال پڇندي ته روئي پندي ابا ڇڏ سنڌ جي ته حالن کي اهي اسان ووٽ ڏينداسين بابا زرداري صاحب کي ڳالهه آ سڌي بابا اسان کي 15000 کپن اسڪول ڇا ڪنداسين اسڪول کي اسڪول ڀلي بند پيا هجن اسان کي 15000 کپن بس راشن جو ڪٽو کپي اسان کي جيڪو آ اهو سسٽم پيو هلندو ڇڏيو ان سياست کي رب نواز جوڻيجا صاحب ڇڏيو سياست کي محمود ڳاهو مهربانيون مهتاب کوسو وڏيون مهربانيون بابا وڏيون مهربانيون وا جاڳو پيا دوستو ها سج نڪتو آ نماز نماز پڙهي وئي پڙهي ڇڏي وا دوستن اي رحمو صاحب خوش خير ٻيو مزي ۾ شڪيل ابڙو شبير لغاري وا صابر لغاري مهربانيون بابا مهربانيون بڙا بريڪ هنئي آ هاڻي ته پوء وري اڳتي الله خير ڪري وري پهچون پنهنجي منزل تي اڃا رات آ وا هتي رات لڳي پئي آ اڃا رات جو منزل آ اڃا رات لڳي پئي آ ادا اڃا اسان جو سج جيڪو آ وڃي ڪو چئن پنجن ڪلاڪن کان پوء سج اڀرندو اڃا دير آ رات جو ٽيم آ هتي ٿڌڪار به ڏاڍي آ سي به سٽي پيو هاء هاء ابا صبح صبح ڪهڙي سياستي ڳالهيون ڪجن صبح صبح الله جو نالو وٺجي الله کي ٻاجهه ڪجي سنڌ جي رب کي پارت ڪجي سو شڪيل ابڙو ٻيا به دوست ڪيترا ئي جيڪي جاڳن به ٿا صبح ساڻ اسان کي ڏسن پيا مون چيو يار دوستن کي حال احوال وٺون صبح ٿي ويو هوندو منهنجو دوست اٿي ويا هوندا تڏهن دوستن کان جيڪو حال وٺون محمد بخش چانڊيو امتياز علي کوسو ابا هي به دنيا آهي ڏسو با سڀ ٽرالا ٻالا بريڪ هڻي بيهي ٿا رهن گڊ مارننگ بابا گڊ مارننگ عمران لاشاري مهربانيون ٻيو ڪو نيو تازو حال ڏي نيو تازو حال ابا بس سي هتي سٽي پيو ڏاڍو سي پئجي ويو آ سي سٺو اچي ويو آ ۽ ٿڌڪار آ ٿڌڪار آ جيڪو آهي هاڻي ڏاڍو سي به آهي هاڻي ڪن به ڍڪيون پيا هتي سي جيڪو آ جيڪيٽ اهڙي وتم پر جيڪيٽ ۾ تان مٿان جيڪو آ اهو ٽوپ ڪونه اٿس پائڻ وارو هاڻي اهو وري الڳ وٺڻو پوندو با جيڪيٽ ۾ جيڪو آ سي لڳي پيو پر هاڻي ڪجهه يورپ جي حساب سان جيڪيٽڙيون هتي ڀليون آهن ۽ جيڪي ماڻهو پائي ٿورو سي کي برداشت ڪن ٿيون ڇو ته هتي سي جيڪو آهي تمام گهڻو پوي ٿو اڃا جيڪو ڊسمبر جنوري آهي اهو اڃا مزيد ٿڌو ٿيندو سياري جي حساب سان محمد عثمان رحمو مهربانيون بابا نئي نديم رونجهو نديم حسين رونجهو مهربانيون ڀا هي ڀا ٽرالا بالا بيهي ويا آهن هي بابا سڄي رات هلن ٿا ايڏا سڄي يورپ کي ملائن ٿا هي جيڪو هنن جا ملڪ آهن نڌرلينڊ سوئزرلينڊ فرانس جيڪي به يورپ جا ننڍا ملڪ پاڻ ۾ ڳنڍيل آهن هي مين اهو هائي وي آهي جيڪو فرانس کي به ملائي ٿو هي جيڪا ٽرالا ڏسو نه ڪي بيهن پيا بريڪ هڻن پيا وري ڪي وڃن پيا هي مقصد اهو هائي وي آهي جيڪو يورپ کي پاڻ ۾ جوڙي ٿو يورپ جا جيترا به ملڪ آهن هي هن سان ڳنڍيل آهن هن هائي وي سان هي جيڪو هائي وي آهي نه هي پريان روڊ وڃي پيو گاڏين جا زوڪٽ ٻڌو پيا اهو پريان جيڪو هائي وي آهي اهو سڄو هي پاڻ ۾ ڳنڍيل آهي پر ڪا چيڪ پوسٽ ڪونهي ڪا پوليس ڪونهي ڪا موٽر وي واري گاڏي رو رو ڪوڙو شور ڪونهي الله نه ڪري ڪوڙو حادثو ٿئي ٿو يڪدم پوليس رسيو وڃي يڪدم ۽ جيڪي ادارا پهچيو وڃن نه ڪو به نه ڪو ڌاڙيل نه ڪو چور نه ڪو لٽيرو سڄي رات پيا روڊ هلن نه ڪو ته ڪوئي ٽرالر کي چڙهي ڪو مٿان ڪو ان جو ٽرالر تان سامان لاهي ڪا شي ڪونهي بس روڊ سڪون ۾ آهن تان بس پنهنجي ڊرائيو ڪيو ۽ پنهنجو سفر ڪاٽيو بس نبي بخش کوسو حافظ اقبال شبير لغاري سڀ هاڻي اسان پنهنجي گاڏڙي کي بريڪ هنئي آهي هي اسان جي گاڏڙي بيٺي آ بس ٿورو اسان چيو هاڻي ٿورو اسان پنهنجي ڊرائيور کي پائليٽ کي جيڪو آ ٿورو سائي پٽرايون رات جو ٽيم آ ها ڀا رات جو ٽيم آ اسان جو ٿورو ٿڌڪار هن ننڍڙو اسان جو آيو آ هتي هن کي بس سي پيو لڳي ويهي رهيو آ اندر گاڏي ۾ سو ٻاهر ٿڌڪار به آهي هاڻي آيو جرمني مان آهي جرمني ۾ برف به پئي هاڻي وري اسان اسپين جو سي پيو لڳي ڀا اسپين ۾ ايترو سي ڪٿان آيو ڀا اسپين ۾ ته سي آهي جرمني ۾ سنڌ مان به دوست چون پيا ڏاڍو سي آ سنڌ ۾ به سي آ ها پاڪستان سنڌ ۾ به سي آ با تو هاڻي با هي اٿو دوستن جا منظر مون چيو با صبح جو ٽيم آ پر دوست يار ڳچ دوست اچي ويا باقاعده جڙو دوست اسان کي محبت ڏين ٿا يار دوست جاڳن ٿا اسان کي محبت به ڏين ٿا سو دوستن جون وڏيون مهربانيون آهن دوست جيڪي اسان کي ياد ڪن ٿا هي سائين Al Madina hotel super Madina hotel سائين مٽياري ۾ بريڪ هنئي آ. هاڻي اسان جو ڀاء اچي پيو ڀاء هاڻي اسان پوء جيڪو آ گاڏي ۾ وري پنهنجو سفر ڪنداسين دوستو سو خوش هجو اهي محبتن جا ميلا پيا هلندا هاڻي هي ڏسو پريان لائٽون لڳيون پيون آهن سڄيون لائٽنگون لائٽنگون ٿي پيون آهن ٽرالا سڀ بيٺا آهن سپر مدينا سائين کوسا هوٽل آ سائين سپر مدينا کوسا هوٽل پر چانهه سائين ڏاڍي مهانگي آ پيئڻ جهڙي ڪونه ٿئي سائين هاڻي ها سائين چانهه آهي به ڪونه چانهه کي ياد ڪيون ته اصل ۾ اسان گلا ڪونه ٿا ڪيون سپر مدينا جي اسان چئون ٿا ڀلي چانهه مان پيئو پر سٺي چانهه ڏين ڀلي چانهه اسان لازمي پيئڻي آ سو سو هن مهل دوستن جي وڏيون مهربانيون اوا هي اٿو اسان جا رات جا منظر هاڻي اڃا رات اڌي رات آ سو اوهان هاڻي صبح ڪري ڇڏي آ دوستن گهڻن ٻڌايو ته اسان نماز به پڙهي آ سو الله سائين خوش ڪري با سڀني دوستن کي الله پوري سنڌ کي آباد ڪري سو صبح جا اهي وقت دوست بس صبح ساڻ جاڳن پيا سڀ چلو دوستن جون وڏيون مهربانيون ٿورا منظر آ ڀلا اسان ٿورو دل دوستن کي جيڪو آ ٿورو ياد ڪيون پوء ياد ڪيوسين ته مون چيو ستا پيا هوندا ٻه دوست سڀ جاڳن پيا هئا ماشاء الله ڪو نماز پڙهي اٿيو آ ڪو ڪيئن ڪو ڪيئن سنڌ سنڌڙي جاڳي ٿي سائين سائين نه اسان هاڻي ٽيم ئي ڪون ٿيو آ ملو بانگ ته ڏي ملو بانگ ڏي ته اسان پڙهنداسين با ڇو ڪون پڙهنداسين نماز ته پڙهڻي آ نه سو وڏيون مهربانيون دوستو الله سائين خوش ڪريو وري ڪچهريون ٿينديون بابا ڪچهريون ٿينديون خوش هجو خوش هجو بابا مير خان تون به اٿي وئين ڀاء ورڪشاپ سڄي کي سلام ڏجان مير خان مهربانيون مهربانيون قرب سموري سنڌ جا قرب بابا.